صحت کیویں مرتضیٰ، ٹھیک نہیں؟ اچھا۔ کیویں ریٹ کیویں لڳدے؟ پتہ نہیں حال۔ نہ، نہ، پتہ نہ ہووے۔ ساکوں پتہ کائنی، اساں ساکوں پتہ مال لڳݨ والا۔ اے مالکاں کوں پتہ۔ اوکے، ٹھیک ہے۔ جی السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ اے میݙا ایویں چھوٹے لا دا یار وی وے، اشفاق، اصل ایندا ناں اشفاق ہی وے، تے ایندا ناں پہلا ناں کیا ہے؟ گوگی۔ تے میں ہݨ آیا سیل چاوݨ بانو شہزادی دی۔ میں کہیا یار سیل the rate کیا ہے؟ آکھسی 11000 روپے۔ میں کہیا یار مہربانی کر، شہزاد سوجے آباد وچوں تہاݙے علاقے چ آن کے اوہی بیوہ عورت کوں زمین گھنا کے ݙے ڳئے۔ کیا تساں ہک اپݨی انج دے بس کوٹھے دو والے ہک مکان نہیں بݨا کے ݙے ویندے؟ آکھسی میں گھنساں 10800 روپے۔ مہربانی کر، کجھ رعایت کر، رعایت۔ ٹھیک ہے، باقی میں سیل چا ویساں، تو جیڑھا میݙے توں پرچہ کرویندے وے کروا ݙیوائے۔ میں ہک مکان بݨیندا پیاں بیوہ عورت دا، تے تساں اوندے وچ کوئی حصہ لا ݙیسو، تے تہاݙی کوئی شے دی کمی نہیں آوݨی۔ جی؟ نہیں، 10000 روپے میں ݙیساں۔ نہیں، میں اتنا نہیں گھنساں۔ ہاں، ٹھیک، ٹھیک ہے نا بھائی؟ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ Welcome back my YouTube channel Saraiki شہزادی۔ تے اڄ تہاکوں میں کلپ چھوٹا ہک ݙکھیندی ہاں، حکیم شہزاد نے میݙی بڑی ہیلپ کیتی ہے کہ میکوں 3 مرلے زمین گھن کے ݙتی سی کوٹ ادو دے وچ۔ ودی ہامی در پدر، کہیں ویلے کہیں دے گھر، کہیں ویلے کہیں دے گھر۔ تے الحمدللہ انہیں دا میں دل نال شکریہ ادا کریندی ہاں۔ اور وݙی ڳالھ اے ہے کہ او میکوں جیڑھا نا بھیݨ دا درجہ ݙتے، سر تے ہتھ رکھے سی۔ کہ کہیں دے سر تے، بے آسرا عورت دے سر تے ہتھ رکھݨ ہی ٻہوں وݙی ڳالھ ہوندی ہے۔ تے ہݨ جیڑھا نا اساں ایرے پواوݨے ہن تے چاوݨ آئے کھڑے سے سیل چاچا کوٹ ادو۔ جی، اساں ہݨ ایں ٹائم اساں آئے کھڑے بھٹھے تے، اور الحمدللہ انہیں وی ساݙے نال بڑا تعاون کیتے، اور جتنا وی دوست ہیوے، احباب ہیوے، بانو شہزادی نال سپورٹ کرݨی ہے، تعاون کرݨے، ایندی اپݨی چھت تھی ونڄے۔ ٹھیک ہے، اے تہاݙے محبتیں نال، تہاݙے پیار نال۔ شہزاد حکیم کیتے دعا کیتی کرو، بہت نیک انسان ہے، اچھا انسان ہے۔ اے جتنا اوں قدم چاتے غریب عورت کوں زمین گھنا کے ݙتی ہے، تے ہݨ تہاݙا ساݙا حق بݨدے، اساں سپورٹ ہی کروں تے ایندا مکان ہی بݨ ونڄے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب ہی ضرور کریسو۔ اڳلی کلپ تہاکوں اڳلی ویڈیو نال ݙکھیسوں اور کیں جاندے اور اساں ٻنہیں نال وی تعاون کرݨے۔ ٹھیک ہے، اڄ ایندے نال تعاون کے کل ایہا بانو شہزادی میں اساں لوکاں دے گھر بݨیسوں۔ او کیویں بݨیسوں؟ اور تہاݙی سپورٹ نال بݨیسوں۔ ٹھیک ہے، تساں سپورٹ کریسو، ایویں غریب عورتاں نال سپورٹ کریسوں، انہاں دی اپݨی چھت بݨا کے ݙیسوں، جتنا وی کوشش تھیسی۔ ٹھیک ہے، باقی تہاݙیاں محبتاں سئیں۔ دوستو، بڑی میں خوش، ٻہوں خوش ہاں کہ اتنی زیادہ کہ حکیم شہزاد برانڈ بندہ ہے پیا تے ہر بندے the help کریندے، ہر غریب the help کریندے۔ جیڑھا ڳئے اوندے دروازے تے خالی ول کے کائنی آیا۔ ٹھیک ہے، تاں ساݙے دل اچ اوندے واسطے محبت ہے، احترام ہے، لیکن اینجھے انسان دنیا اچ ہووݨے چاہیدے ہن۔ لیکن تساں میݙے چینل کوں سپورٹ کیتا کرو کہ اللہ پاک تہاکوں وی تھرے ݙیسی انشاءاللہ میݙے دعائیں نال۔ جیویں میں حکیم شہزاد واسطے دعائیں کریندی ہاں تے انشاءاللہ تہاݙے واسطے وی انشاءاللہ ایویں دعائیں کریندی ہاں اور کریندی وی رہساں۔ نہیں، اڳتے والا اڄ ایندا گھر بݨدا پئے نا، اے والا بانو شہزادی کیوں ایندے چینل کوں سبسکرائب کریسو نا، جیڑھی وی ایندی امکان آسی، اے والا غریبیں the help کریسی۔ انشاءاللہ ضرور۔ سارے رل کے اساں ایندی غریبیں the help کریسوں۔ کجھ ایں چینل توں کوئی روزی آویسی، کجھ تساں سپورٹ کریسو، کہیں غریب ٻئے دی چھت بݨدو۔ انشاءاللہ تساں ݙکھائے، اساں ایں چینل کوں اڳتے ٹریسوں اور غریبیں the help کرݨ۔ کجھ لوگ میݙی ڳالھ غور نال، توجہ نال سݨدن، میݙی ڳالھیں اچھیاں لڳدین، تے کجھ لوگ میݙی ڳالھیں کوں اگنور کریندن، مطلب کہ انہاں کوں اچھا نہیں لڳدیاں۔ اللہ انہاں کوں ہدایت ݙیوے، ساݙی ایہا دعا ہے۔ اور میں اوں بندے واسطے دعا منگدی پئی ہاں اڄ کہ جئیں بندے ہیلپ کیتی ہے، اوں آکھے میݙا ناں نہ گھنائے۔ اوں میکوں 50000 میݙے اکاؤنٹ اچ سینڈ کیتے سی، جیندی وجہ کولوں میں اڄ سیل چاوݨ آئی کھڑی ہاں۔ تے تساں سارے مل کے میݙی سپورٹ کرݨی ہے کہ میݙا اپݨے گھر اپݨی چھت بݨ ونڄے، کہ میں آوݨ والے وقت اچ کہیں دی محتاج نہ تھیواں، اپݨے ٻچیاں کوں پال سڳاں۔ بس اے قسمت دے دھکے ہن جیڑھے میں بھگتیندی ودی ہاں۔ اللہ پاک اینجھے وقت کہیں دے نہ آنے۔ یقین کرائے ویورز، میں ٻہوں وقت ݙٹھن، ٻہوں ݙٹھن۔ اللہ اچھے لوکیں دی وی کوئی کمی کائنی دنیا اچ۔ اللہ اوکوں سلامت رکھے، ہمیشہ ہسدا مسکراندا رکھے۔ جئیں میݙی ہیلپ کیتی، اللہ اوکوں دھرے ݙیوے۔ کوئی بݨاوے آ تاں ٻیا ویڈیو۔ اب فرنٹ نہ بݨاؤ، سامݨے بݨاؤ۔ فرنٹ the camera صحیح کرنا۔ ٹائم اساں بانو شہزاد دی تے میں بھٹھے تے موجود ہیں۔ اے شودے مزدور ہن، لیبر ہے، اے کم کریندی پئی ہے۔ ݙیکھو یار، حق حلال دی روزی کر کے کھاندے پن نا، اپݨے خون پسینے دی کر کے کماندے پن۔ سب توں پیارا کون ہوندے؟ اللہ دا او پیارا جیڑھا حق حلال دی روزی کر کے کھاندے، اپݨی محنت دی روزی کر کے کھاندے۔ محنت اے انہیں دی ہے، ٹھیک ہے نا؟ تہاݙی ساݙی کیا محنت ہے یار؟ اساں موبائلاں تے ٻہہ کے اساں روزی کما گھندے ہیں۔ او انہیں شودے کولوں پچھو، کیا محنت نال روزی کریندے پن، کیا محنت نال اپݨے ٻچے کوں پالیندے پن۔ باقی توں ڈبل میں تیری والا گھمائے بنا۔ ایہو بند نہ کر، بند نہ کر، بند نہ کر، بند نہ کر۔ 5000۔ ہاں، 5000۔ شیلی 5000، ٹھپی 5000۔ تے اے کیا کر، ہک ہی ہر پیسے چیسیں۔ سل آلے کوں ایڈوانس ݙے ݙتے سے پیسے، 5000 ݙے ݙتے سے۔ ٻئے ولا سل پہنچسی تاں ول ݙے ݙیسوں۔ تے امید کرینی آں میݙے سارے دوستیں کوں میݙی ویڈیو پسند آئی ہووے۔ دوستو، میݙی اگر ویڈیو تہاکوں پسند وی نہ آوے، لیکن چلا کے تساں لائک کر کے رکھ ݙتی کرو، میݙی ویڈیو لازمی واچ کر ݙتی کرو۔ اللہ تہاݙے اتے راضی تھیسی انشاءاللہ۔ میݙے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔